تمغلي ماشي يوث دابور نتسع الباركور نينس تيكلي غيدي بويا أيني قاثب أيني يخدم أيني دي بويا يتقبايليت ديون سقنازوران يتواجر حنا طاس دقوليس باسكو كاين الحوايجي ذيون الوقت يوارب الحال باش نديني بنادم يتوحبس فاين دينا وكي ماشي داين زمرا تكسر أين لا دونك ديجا داكي سا ميريت لو ريسبي ثين غرس مازاليت يطف هكا دك واليس المندن تللي يزرفان نبنادم تيس ثلاثة ثانتورا جيوث نسواتي يهدر في لانديبوندونس نتمورت القبايل باسكو يومن يس الحوايج هكيا كذايني قلاقنا هنتد نسرسو في لانطابلا نهضر في اللاسنت اي سيرتو هذا سحسن مدن باش كل يوم براد يفك النظريس يفك الرايس ذي شغلاكي دونك كوم جي سونتي بلي فرحة ذاكي سورتو دي بارابور او بوفوار دو كل ظرف انترنت ذي طرف نكوني يبو ياخد الحالي وكذا سنفك تاكوني تسوى الشي الساعة ادي هضر كيديش في دونا سكوب ولا وتدني غراك كويني قدران ذاهي من كفانا كني لو فوروم نخدم من الليبرتي عرضنا سيمنسي نروح النج وفي اختنين دينا في كانون كومون يعني يون الحماس نقان وارابن الزال تو سا سايي اون ا تروفي سميت لو تيتر يقرز يلها محسوبة داين سبوان تيد تشانس سايي سيفي لي فو با روفنير لادسو ناسنا شو التيتر كيدو فام عندما كنيك دنا اون فا مونطري طون باسبور لا كارت دو ريزيدونس نينيك ادنارو je veux être un Algérien comme les autres. ايوا خمنا استاكي اللي كذا وقشش اسمه محمد سعد. Je me suis retourné vers lui pour voir s'il avait محسوب perçu بلي il y avait quelque chose qui n'allait pas. Et مقليد ولا بلي فهمنا اسا جوتوري لقا نسمع نمسفهم. ما إلا يدخل ما انت ترى ماكي جو فو ابسوليومون être un Algérien comme les autres امزون للسثورة ثين ربي. اقعد تربي ما تبغى ما يدفكم l'algérianité. Alors que l'algérianité, c'est elle est en moi, mais ماشي ذا سثرة. Le problème ما تهضر في l'unité algérienne في كل شيء algérien نخدم أي نخدمو النيفو دي دوفوار. سي ثمورت القبايلي دكي غطاس إذا مني قوزلن غطاس يقموثن فلاس في سنات نكسبو ذي يشبه نخدمو على السيرفيس ناسيونال رنيغ مام للرابيو سمي بوين pour 3 mois supplémentaires d'être là en plein soleil. Et je me demandais d'ailleurs si c'est pas disciplinaire, parce que comme par hasard, le donc هذنين نخدمها كي نقلق ذي ثواشي و à ce moment-là يعني je toujours essayer de donner une image aussi positive que possible للجهة هنا voilà يعني كذا شي دي صح. Et puis il y a يون الوقت يجي لي جناكي سورتو لهاد السن كارن هذا سنين بون اي ما يلو داخل بغي مالاش ما نخدم يدو اي بوي هاد الحالة une chose logique c'est que نازلي منا اي جوغور دي درامو ايبوفونتابل نيكون رحم الغارة الموت رحم الغارة كيرا ورحم الغارة زلني ذمن مي دي فوا ما كنيسينا ما عمري كنت يا بوش سور بوش on essaye de faire une espèce de grande montagne de bois il y a de quoi provoquer dans le ciel de Dieu le plus immense des incendies. لامر نروح سوينا ندير لامر نروح دنيني ايوا نمشي تشاود عاد في كمثاقيني غصن فابا سيزيك الحلاوه سوينات الصواب العقل قراست توجور يا حبيبي العقل مي ابرا tu te rends compte que les gens en face de qui tu es ماشي ذو فاهم ما كنفهم هذاك الشيء. Donc, ذو لا قرار هاد يوضيون الوقت سي سا كونتينيو كوم سا إذ ياخدو قرين وسان هادو بلا يا لطيف. ثيس ثلاثة pour arriver à la question هاكينيك في لا شانسون سكو جي روماركي كي لي شانسون هاكيو مثلي d'abord l'orchestration c'est quelque chose de très propre de très puissant. Au niveau الهضور je pense que c'est essentiellement des mots militants. C'est-à-dire qui suivent un discours.
la définition orchestrale قلنا ذو أين دينا c'était surtout empreint de poésie. C'est quelque chose qui nous fait voyager à travers des idées et qui nous ouvre des fenêtres. خاطر الغاشي حوايج نوناسني في كن الكوراج، حوايج نوناسني من ابريد، حوايج نوناسني ديال وين تفات. Et dans certains textes où j'ai vu ces choses-là. Parce que d'abord j'ai beaucoup de respect pour la personne. Et puis le fait, il n'y a pas de raison à ce que tu dans la mesure où des duos avec des différents artistes internationaux, nationaux. شنو هكذا يتمنقلات نكدم طوبة يرحم ربي بون ما ولا نكدو عربي نخدم دي ديو شاب خالد كنت اسمه سويان شاب مامي جون جاك جولدمان اكيناتون كل مانو تشاود كل شيء. Je vois pas à quel titre je ne ferai pas un duo avec quelqu'un qui m'est encore plus proche dans les idées que les autres. Donc c'était la moindre des choses que de venir partager quelque chose avec lui.